بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ اچ اساں تہاکوں ݙسیسوں کہ گرمی ٻہوں زیادہ شدید، جیندی وجہ توں ٻہوں ڈسٹرب تھیا پئے، سارے پرندے ڈسٹرب ہن، ساݙے جیڑھا نا مال ڈسٹرب ہے، ساݙے ڈاگز ڈسٹرب ہن، سارے جانور، سارے پرندے ڈسٹرب ہن۔ تے ڄل تے تہاکوں وزٹ کریندے ہیں۔ اے تاں پہلے تہاکوں اساں اپݨے کبوتر دے بارے ݙسوں، اے ٻہوں ڈسٹرب ہن، انہاں دے اکھیں خراب ہن، ہک ادھ مر ڳئے، گرمی ٻہوں زیادہ شدید، انہاں دے اکھیں خراب ہن۔ تے انہیں کوں دھوائے سے، انہیں کوں اتے ٻلہائی کھڑوں، اللہ کریسی اے وی سیٹ تھی ویسن۔ او جو اتے ٻیٹھن، او جیڑھے تھی اتے ٻیٹھن، انہیں دے اکھیں بالکل سیٹ تھی ہن۔ اے تہاکوں زوم کر تے ݙکھیندے پیوں، اے بالکل سیٹ ہن۔ اے سارا پیجن وی سیٹ تھی ڳئے، اے ٻہوں زیادہ خراب تھی ڳیا انہیں اکھیں۔ تے اے وی ڈسٹرب ہے۔ اڄ موسم دی صورت حال تہاکوں ݙکھیندے۔ موسم ٻہوں بہترین، ہوا گھلدی پئی ہے۔ مکھی وݙا زیادہ پریشان کریندی پئی ہے سارے وݙے جانوریں کوں۔ تے اساں انہیں واسطے دھواں لا ݙتے۔ اے ساݙی السیشن ڈاگ۔ اے کراس تھی ڳئی ہے تے ایندے واسطے ݙیہدے پیو تساں، پاݨی شاݨی مار سٹیے سے، گرمی ٻہوں زیادہ ہے تے اے کراس تھی ڳئی ہے۔ اے او وی تہاݙے نال شیئر کریسوں اساں۔ اے ݙیہدے پیو دھواں شواں، مکھی وغیرہ جیڑھا نا ڈھانڈے وݙے ہن تے نہ ٻہے۔ اے ساݙی چھوٹی پستی کوں اساں واپس کر ݙتے۔ اے ساݙے ٻاہر دی صورتحال ݙیہدے پیو تساں۔ گرمی زیادہ ہئی، ٻہوں زیادہ گرمی ہئی۔ اڄ اے تساں ہوا چلدی ݙیہدے پیو ماشاءاللہ۔ ہݨ جیڑھی نا ٻہوں خوبصورت اور جھڑ شڑ وی بݨیا ودے۔ ماشاءاللہ بہترین موسم بݨ ڳئے۔ تے اساں ٻہوں لیٹ جیڑھا ہے نا اساں گھروں ٻاہر نکتے سے تے کیونکہ گرمی ٻہوں زیادہ ہئی، ہک تاں بجلی جیڑھی ہے نا او ٻہوں کم آندی ہے۔ آخری مہینے دا سیزن جیڑھا مہینے دا آخری ݙینہہ چلدے پئے نا، اڄ 31 ہے۔ تے اے صورتحال ݙیہدے پیو تساں۔ ہݨ اے تساں ہوا ٻہوں پیاری چلدی پئی ہے، ٻہوں زیادہ گرمی ہئی، جیندی وجہ توں ساݙے پرندے جانور ٻہوں ڈسٹرب ہن، کئی بیمار تھیندے پئن۔ تے اے سارا چھوٹا سارا گرمی زیادہ ہوݨ دی وجہ توں ݙیہدے پیو اے کتے کوں اندر گھدی آندے۔ ہک وی باغ دے وچ ٻدھی کھڑے ہاسے، ٻہوں کمزور تھی ڳئے گرمی دی وجہ توں۔ گرمی ٻہوں زیادہ ہے شدید۔ اڄ جیڑھا نا موسم بہتری دی طرف ہے تے ہر کوئی اوکے تھیا ودے۔ ٻہوں طاقت والا کتا، ٻہوں کمزور تھی ڳئے۔ گرمی ٻہوں زیادہ ہے، کھاوݨ پیوݨ چھوڑ ڳئے ہن، ڈسٹرب ہن۔ جوان سارے کول چھکیندا نے۔ تے ڈسٹرب دی وجہ توں اساں وی ولاگ ٻہوں کم بݨیندے پیوں۔ انشاءاللہ کل کنوں ریگولر انشاءاللہ ولاگ بݨیسوں تے تہاکوں ݙکھیسوں۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔